والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. طيب في المنادى نعلنه المنادى المفرد العلم وكذلك النكرة المقصودة مبنيان بلنا على ما يرفعان به. طيب ثم اعلم ثم إن كثيرا من النحاة إلى لين النسخة واعلم أن أكثر النحاة نومي لو ليلة نسخة عبارة إلا يجال ثم إن كثيرا ليلانو واعلم أن أكثر النحاة أكثر الناكثير إلا يجال واعلم وقالوا أن أكثر النحاة كنحاة وشابزها نيوتشو ألا أن العلم إذا نودي ينكر ثم يعرف. أكثر النحاة من إلالو علم منادى سيدرق نكيرا تدرقو كذاب هلانو متعرفوا ينكر إذا نودي مالت إذا أرادوا أن يجعلوه منادى ينكر يقصد تنكيره ثم يعرف كذاب هلانو معرفة مهنا وقالوا كما إذا أضيف مضاف هنا جزء دمي هون هلو سلفنا لنقول يا شباب عنه عالم مضاف لما أدرك كفلق من النار قال بلنا نسلبه العالمية رجل دمي لو النار قولنا نكرا كذا بهلا بإضافة من هنا البلنا للتعرف على ينصرف لا بأحمدكم ببال زيد لمثالي ثم لا ينصرف أدلم منصرفنا زيد مضاف ما رك كفلق نكرا نارقنا نوم الناس تقاو بزيدكم مالت برجل منكم من دمالتنا بإضافة نوبها لم يتعرفوا أهنا مزهلا يا زيد سبال من هنا نعم نكرا نتوي قصدنا عندنا منالو بنيدا أدس معرفة النتي أغنيال إيه قدم يالنون يا شباب منادى مفرد العالم يسن تعرف يصررال ومع هذا قول أكثر النحاة هنا لمن تلواتو لألا يجتمع تعريفان في يا زيد يا زيد لاي من انداي كستالو ሁለት تعريف እንዳይመጣ አንደኛ በዓለምያ ማዕሪፋነቱ ባቂ ነው ካልን በዓለምያ ማዕሪፋ ነው እንደገና ደግሞ አሁን በቀስድ በያ ማዕሪፋ ሆነ ሁለት ማዕሪፋነት እንዳይሰበሰብ አሉ وهو ممتنع تعريفان መሰብሰቡ ደግሞ የተከለከለ ነው አሉ بدليل امتناع الرجل በመከልከሉ دليل አሉ እንግዲህ ያ ዘይዱና الرجل አንድ አይደለም واضح يا شباب እነሱ ይሄን አስቀመጡ አብዛኛው ግን ያ ዘይዱ ስንል حتى بيانه يتعرفه እንኳን ብንል أداة التعريف عندنا ያለው ሌላው معرفة ሌላ በኩሉ በዓለምያ ነው የተعرفው ማዕናውያናት ይያልን የረጁሉ ላይ ግን ምን ተሰብስቧል ሁለት أداة التعريف ተሰብስቧል አንድ አይሆን ስለዚህ ይሄ እንዳይሆን ይላሉ አብዛኛዎቹ አሉ የረጁሉ የተከለከለ ነው አይባልም وباضطرار خص جمع يا وال إلا مع الله ومحكي الجمل إذا أن ال አይሰበሰቡም إلا في ضرورة شعرية كذا استثناء ያወጡት አላህንና ሰውየው المنطلق زيد ተብሎ ቢጠራ የልሙንጠሊቁ زيد ይባላል ሲጠራ ስሙ ከሆነ ማለት ነው ጁምላው ከዛ ውጭ ለضرورة እንጂ ያና አላይሰበሰቡም طيب وذهب آخرون إلى أن العالمية باقية بعد النداء منادى كهونم بهلا ዓለምያይቱ የቀረች ናት የሚሉም አሉ አሉ ሌሎች ደግሞ አይማዎች والممتنع انما هو اجتماع اداتي تعريف ሚከለከለው ቅድም እንዳልኩት ሁለት አዳተ ተዕሪፍ አንድ ስም ላይ አይሰበሰብም ነው እንጂ የሚባለው ሁለት ተዕሪፍ አንድ ስም ላይ ምን አይደረግም አይባልም አይሰበሰብም አይባል ስለዚህ የረጁሉ የተከለከለው عليتم معرفانات يام تعرفالك يالنو مع القصد أو أدعون تكتا زاليه للتادات التعريف سلال لنو الزلاي سلال إلا
አሁን ያ ረጁሉ ስንል ዓለምያውም እንዳለ ነው ይሄኛው ደግሞ በኒዳ እንትኑም እንዳለ ነው ቀስዱ ስለዚህ ሁለት ማዕሪፋነት ቢሰበሰብ ችግር የለውም طيب ያንን ነው ባለፈውም ያልነው ያሳለፍነው ሸበብ مفرد العلم ان سيعرفوا منالو ما كان تعريفه سابقا على النداء نادل منله ስለዚህ ያው ሳቢቅ على النداء ሆኖ መቀጠል አለበት ሳቢቀን على النداء ብለን አርፈነው ሲያበቃ ከጀረር ነው ሙናዳ ልናረገው ስንፈልግ ምንድን ያረግነው ነው ይሄንን ስም ያጀባ ነኪራ ያረግነው ስለሆነ ለም يسبق تعريفه النداء እና ያስቀመጡትን ህግ ምስማማውም የነዚህ የሁለተኛዎቹ ሰዎች አባባል ነው እንጂ አክثر النحات ወይ كثير من النحات የነሱ አባባል አይደለም ሌላም ሙአይድ አለው وأيد هذا የሁለተኛው ቀውል ተበረታሉ بجواز يا هذا ويا عبد الله ويا الله በመቻሉ እንግዲህ اسم الاشاره ነኪራ ይሆናል የተባለበት አጋጣሚ የለም ይሄም عبدالله اصله مركب ነው معرفه ነው ነኪራ እንትን معرف ነው ማለት ነው يا اللهم اذ لا يقبل التنكيره እንግዲህ يقبل ካል ለያንዳንዱ ልመልስ يا هذا ካለው ጀምሮ اي كل من هذه لا تقبل كلام احسن ይሆን ነበር እነዛሁን የተባሉት بحال من الاحوال تنكير سلام يقبلوا يا عبد الله مالت يا هذا يا الله مالت ከተቻለ معرفه እንደሆነ ሙናዳ መሆን ስለተቻለ ያኛውም ያ ዘይዱም እንደዚህ ነው ብለው ይሄንን ሙአይድ አምጥተዋል አሉ طيب እንግዲህ አላህ ሶስት ሉጋ ነው የሚያመጡት ያ አላህ ይቻላል ሁለቱንም አሊፎች ተሕቂቅ አድርገን ያ አላሁ ይቻላል ያ አላሁ ሁለተኛው ተጠላ ማለት ነው የአላሁ ሁለቱም ተጥለው ይቻላል ተብሏል شروح الخلاصان ማየት والثلاثه الباقيه منصوبه لفظا ሶስቱ የቀሩት እንግዲህ ሙናዳ ምን አሳለፍናው مفرد العلم منادى نكره مقصود ለዚህ على قول اكثر النحات ብንሄድ እነዚህ ሁለቶቹ አንድ ነው የሚሆኑበት ነኪራ አርገነው እንደገና በኒዳ ነው የሚታረፈው ካል ሙናዳ ነኪራ መቅሱዳ ጋር ምን ሆነ አልተለያዩም አንድ ይሆኑብናል ስለዚህ አንድ ነገር ስናይ ያሸባብ አብዛኛ ሰዎች ማለታቸውን ሳይሆን የምናየው እዚህ አሐዲስም ምንም ላይ ፍቂህም ላይ ምንለው እንደዛው ነው ደሊል ነው የምናየው ማስረጃ ካለ ለምን ያን ሰው ቀውላ አይሆን طيب የሶስቱ የቀሩት منصوبه لفظا معربዎች ስለሆኑ لفظا منصوباتዎች ናቸው አሉ لا غير የሚበቃ ሌላ የለም ማለት ነው لقصورها የተዓረቡበት ምክንያት ደግሞ እንግዲህ ማዕረብ መሆኑን አይሸባብ ኢላ ያስፈልገውም ነበር አስሉ في الاسماء ምንድነው ብለናል الإعراب ስለዚህ معرب ከሆነ ለምን አልተበናም አይጠየቅም ራሱ ግን ምን አሉ እሳቸው لقصورها عن المفرد المعرفة في الشبه بكاف الاسمية لقصورها ማለት እነዛ ሶስቶቹ ስላጠሩ ያልተበኑት عن المفرد المعرفة كمنادى مفرد العلمنا كمنادى نكرة مقصودة كسو ስላጠሩ في الشبه بكاف الاسمية يدعو كاف በመምሰል አጠር ያሉ ስለሆኑ እንግዲህ እነዛ የተበኑበትን አሳልፈናል በሶስት በኩል ካፍ አድዑከን ይመስላሉ ብለናል ሁለቱ ያለፉት በማዕሪፋነት በኺጣብ نعم إفادة الإنشاء نو الخطاب نالنا يا شباب مفرد بمهن معرفة بمهن خطابا بإنشاء ويم خطابا بممرات تي أدعوك يا للتوكاف نزه المنادى نكرة مقصوداننا منادى مفرد العالم بزه مسلالنا الصادق مو كاف ذلك تمسلال لي بلن نبر يبتبنت يعني يهجن نكرة غير مقصودة كهنا كافيتون ممسلات بمن بتشانو يا شباب ها بمن بتشا مسألة بمعرفة أي مسلم ها نعم لا بمن أي مسلم ها بمن سامع معرفة يالنو كاف أدعوك ይሄ ምንድነው ይያልን ነው ነኪራ ነው ማዕሪፋ ነው
طيب على كل الاحوال እነዛን በመምሰል ስላጠሩ መንሱቦች እንጂ ሌላ አይሆኑም ከመንሱብነት ሌላ ቦታ አይወጡም ካፈል እስቢያን መምሰልን እንደ ማዕሪፋው ስላላደሉ በሶስት በኩል ስላልመሰሉ ሶስቱን ሲዘረዝሩ وهي النكره غير المقصوده كقول الاعمى وفي معناه الغريق እንግዲህ አዕማ አይነስውር ምን ይልን መስላሉ كذلك وهم يوسدوا سطم سويه من مالتون يمثل يا رجلا خذ بيدي على ايه منادى غير مقصود ይባላል ካፍን መምሰሉ ደካማ ስለሆነ ሙዕረብ ነው ማንኛውም ሰው ፈርዱ من افراد جنسها ነው የተፈለገው ብለናል يا رجلا خذ بيدي والمضاف ሁለተኛው منادى مضاف ነው سواء كانت الاضافه محضه نحو يا عبد الله ام لا نحو يا حسن الوجه እንግዲህ ቢን አላንየት الانفصال ስለሆነ لا تخفيف ነው اضافه ተብሎ ሶስተኛው المشبه بالمضاف في توقف معناه على شيء مضاف يمثله የሆነ ነገር ላይ معناه توقف ስላረገ ያኛው ነገር ካልመጣ የዚህኛው ስም ማዕና ስለማይሞላ كتوقف المضاف على المضاف اليه مضاف اليه በመዘከሩ توقف እንደሚያረግ ማዕና ለመስጠት ይሄም እንደዛ ስለሆነ ነው شبيه بالمضاف የሆነው አሉ سواء كان الشيء مرفوعا ያቀጥሎ የሚመጣው ስም ነገር مرفوع بيهون على الفاعليه نحو يا حسنا وجهه እንግዲህ حسنا شبيه بالمضاف ይባላል منصوب ነው وجهه فاعلون ام منصوبا بيهونم አሉ نحو يا ضاربا زيدا እንግዲህ ضاربا ስንል ያው منادى شبيه بالمضاف اسم الفاعل ነው ይሰራል ብለና بمنادى ይቺያ ኢንሻአን ስለምትጠቅም بمعنى الحال ነው ማለት ነው ስለዚህ ይሰራል ያ ضاربا زيدا ይሄ ዘይደን ነው አሁን እንግዲህ شبيه بالمضاف ያረገው ضاربا ይሄን ዘይደን በመፍዑልያ ስለሚፈልገው ضارب ويا طالعا جبلا عندناቸው ضاربا زيدا የሻሪሁ مثال ነው ويا طالعا جبلا يصاحب المتممه مثال ام مجرورا بيهونم قالوا يا شيء نحو يا خيرا من زيد يا خيرا من زيد اقبل يا خيرا እንግዲህ من زيد በማን እንጠለጠለ በخير ስለሚንጠለጠል مجرور ስለሚጃር مجرور ስለፈለገ የተፍضሉ ይሄ خيرا ያለው شبيه بالمضاف አልነው ويا رحيما بالعباد ይሄም مثال صاحب المتممه ነው ያኛው مثال صاحب الشرح وقد تقدم في باب لا التي لنفي الجنس ذا لا يلفلنا قالوا እንግዲህ ዘወር ብሎ ማየት ነው بيان المشبه بالمضاف المشبه بالمضاف ذا እንግዲህ የሷም ህክሟ الذهن ዳጋ በብዙ ቦታ ስለሚገናኝ شبيه بالمضاف ذا لا يلفال وهو انه لا يتم معناه الا بالانضمام امر اخر اي اليه ማለት ነው شبيه بالمضاف ማለት معناه ማይሞላ ሌላ ነገር ወደሱ ታልተጨመረለት ማዕና ማይሰጥ ማለት ነው شبيه بالمضاف من في باب لا الفال وقد تقدم ايضا እዛው في باب لا ይሄን እንዳሳለፍነው ሁሉ አልፏል بيان المراد بالمفرد في هذا الباب في باب النداء ان في باب لا التي لنفي الجنس نصا مراد مفرد بمالت من እንደሆነ አብራርተናል አሳልፈናል وهو انه ما لا يكون مضافا ولا شبيها به مفرد مالت مضاف ያልሆነ شبيه بالمضاف ያልሆነ ማለት ነው فيدخل فيه المركب المزجي نا معدي كريب النسيبوي والمثنى يا زيدان والمجموع على حد المثنى ማለት ነው እና ተክሲርም ቢሆን ያው ነው እነሆ ኑድ እነ ዙዩድ እነ ዘይዱና ትናንት እንዳሳለፍ كما تقدم والله اعلم እዛ ላይ እንዳሳለፍ ነው አሉ ስለዚህ ሙፍረድ ብዙ ኢጥላቃቶች አሉ ብለው فصل አድርገው እዛ ላይ አሳልፈዋል ሌላ فصل اذا كان المنادى الصحيح الاخر مضافا الى ياء المتكلم اضافه محضه ببلو ሁለት ሸርጥ ነው የዘከሩት ሙናዳው የመጨረሻው حرف صحيح የሆነ አሊፍ ወይ ያ ያልሆነ ስም ሆኖ እንግዲህ ሙዕረብ ሆኖ አኺሩ ዋው የሆነ የለም ተብሏል طيب
ስለዚህ ስሙ ሙናዳ ነው የመጨረሻው ፊደል صحيح ነው አሊፍ ወይ ያ አይደለም ሙዳፍ ሆነ ኢላ ያኢል ሙተከልም ኢዳፋው ደግሞ ምን ሆናል ኢዳፋ ማህዳ ሆነች እዚህ ላይ جاز لك فيه 6 لغات 6 ቋንቋዎች ይበቃልሃል አሉ لكثرة استعماله استعماله ስለበዛ እንግዲህ አፋቸው ላይ በጣም ስለሚጠቀሙት وكثرة ذلك تستتبع فيه التخفيف كثرة الاستعمال ደግሞ ተخفيفን ስለምታስከትል ተخفيفን ስለምታስፈልግ በስድስቱም አይነት ብትል አልተሳሳትክም የصاحب الخلاصة من ይላል وجعل منادا صح إن يضاف لي كعبدي عبدي عبد عبدا عبدية አሁን ያመጣናቸውን እንግዲህ ማየት ነው እሳቸው ምን አሉ አሁን 6 لغات علاو لمن يتشال لميلو لكثرة استعماله وكثرة ذلك تستتبع فيه التخفيف إحدى تلك اللغة حذف الياء والاجتزاء أي الاكتفاء بالكسرة عندنا يمجمروا كسدستو ياءتون انطلاتاله بكسرايتون نبقاقالن اجتزاء مالت اكتفاء مالت مبقاقات بالكسرة بكسرة مبقاقات الدالة عليها بزي بياء علي متمرا هنا كسرة نحو يا عبادي فاتقون يا عبادي بدالو لاي ምንድነው ያለው ከስራ ይሄ ሙናዳ ሙዳፍ ነው ሙዳፍ ኢለይሂ ያ አልሙተከልም የለም ለምን ተጣለ اجتزاء او اكتفاء بالكسره الزمر الايه السادسة عشرة ይላል زمر እንግዲህ 10ኛውም አያ እንደዛው ነው ያ عبادي الذين امنوا የሚለው ያ የለም ያ 16 ነው የጻፈው ያ عبادي فاتقون الذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد ملو آيان ولا كذاب فتنه طيب المهم الزواج كبار يا قوم إن كان كبر عليكم مقامي يونس 7 አንቀጽ إلى قصة نوح عليه السلام طيب يا عبادي إن كان كبر عليكم مقامي واتلوا عليهم نبأ نوح إذ قال لقومه يا قوم إن كان كبر عليكم مقامي وتذكيري بآيات الله فعلى الله توكلت فأجمعوا أمركم وشركاءكم إلى آخر الآية ስለዚህ يا قومي እዚህ ላይ ከሚሙ በኋላ ምን የለም ያ አልመጣችም وهو الأفصح وهي ነው وهو ነው የሚለው እናንተ وهي ነው وهو ነው የሚለው ሸባ هي ነው طيب وهي الأفصح والأكثر في كلامهم እንግዲህ ቁርአን ላይ ሸባብ ተደብር ያረግን እናንብብ ብለናል ብዙ ቦታ ላይ አንዳንዴ ያ ገብታ ኒዳ ሐርፈ ኒዳ አንዳንዴ ተጥላ ረቢ ምናምን ቀውሚ አሁን እንዳልነው ዒባዲ የለችም አብዛኛው እሱ ነው الثانية إثبات الياء ساكنة ሁለተኛው ሉጋ ደግሞ ያኢቱን على الأصل ساكنة هنا ማስበት نحو يا عبادي لا خوف عليكم يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون ما نلال الزخرف 68 የለም ቁርአን ላይ ዝላ ያ ሸባብ ያ የለችም አለች የለችም ቁርአን የሚያስታውሰው አለ አሁን ያለው ሉጋው የሚለው አለች ነው እንግዲህ ቂራአዎች ይለያያሉ በእኛ ቂራአ የለችም ዝኽሩፍ ላይ የለች ኪታበትን አልተጻፈች طيب ይሄ ሁለተኛ ሉጋ وهي تلي الاولى في الفصاحه ያችኛዋን ሁለተኛ ቀጥላ ትመጣለች ይቻሉ الثالثة إثبات الياء مفتوحة لغة نقول الالتقاء الساكن الإنسان إثبات الياء مفتوحة نحو يا عبادي الذين أسرفوا الزمر 53 አንቀጽ ይላል قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله ስለዚህ يا عبادي የተባለው ለተخلص አይደለም لغة ነው ያልን ነው
ያኡ ላይ ያለችው فتحة من النات يالنو فتحة اللغانات وهذه الياء يوقف عليها بهاء السكت حفظا للفتحة ما قوم كتفلق هاء السكت امتتنو من ناقوم باتالو فيقال يا عباديه وهذه اللغة تلي ما قبلها للفصاحة እንግዲህ እንዳመጣጡ እንደ ፈሳሃው ነው የረተቡት ማለት ነው ሶስተኛ ናት ተብሏል ፈሳሃውም ሶስተኛ ናት አሉ ثم تليها الرابع إلى الرابعة ነው የሚሆን وهي قلب الكسرة التي قبل الياء የኛ የሚለው እንግዲህ الرابعة ቀጥላ ትመጣለች አሉ ሶስተኛን ቋንቋ لغዋ ምንድናት وهي قلب الكسرة كسران መገልበጥ التي قبل الياء كياء بستفيت ያለችውን كسرة መገልበጥ التي تليها الياء إلى الليلة كتاب እናንተ ምንድነው የሚለው ሸባ تلي الياء ነው تليها الياء ነው የሚለው تليها ነው تلي ነው ሃለች መጻፍ አለባታ تلي الياء ተዋና ይሁን تليها الياء ታሊቱ ማናት ይያልና ያኢቱ ናት ከስራይቱን የምትለጥቃት እንጂ ከስራይቱ ያኢቱን አይደለም ተሊሊያ አካልና አይሆንም تليها الياء طيب فتحة አድርጎ መገልበት ከስራይቱ وقلب الياء ከዛ በኋላ ደግሞ أي ثم قلبها ألفا للخفة እንግዲህ አሁን ከያ በስተፊት ያለችው ከስራ ፈትሐ ተደረገች ከፈትሐይት ያ እንትኗን ፈትሐይት ከስራይቱን ፈትሐ ካረግን በኋላ ያኢቱን ደግሞ አሊፍ አድርጎ መገልበጥ ወቀልቡ ማለት ይሄ ዋዊቱ በማዕና ثمናት ይያሉን ነው ሻሪሑ የሚቀድመው ምንድነው ቀልቡ አልከስረቲ ፈትሐተ መጀመሪያ ከያአ በፊት ያለችውን ከስራ ፈትሐ እናረጋትና ከዛ በኋላ ለፈትሐ የሚስማማው ምንድነው እንልና ከፈታ በኋላ የሚመጣው ምንድነው አሊፍ ስለሆነ ያኢቱን አሊፍ አድርገን እንገለብጣታለን ለኺፋ نحو يا حسرة على ما فرطت يا حسرة الزمر 56 لا ثم تليها الخامسة وهي حذف الالف والاجتزاء بالفتحة قدم እንግዲህ ከስራይቱን ፈትሐ አድርገን ገልብጠን ነበር ከዛ በኋላ ያኢቱን ምን አድርገን ገልብጠናት ነበር አሊፍ አድርገናት ነበር አሁን አምስተኛው ሉጋ ፈትሐ ከስራይቱ እንዳለ ፈትሐ ተገልብጣለች ያኢቱም አሊፍ ተገልብጣ ነበር አሊፊቱ ልትጣል لانها تدل عليها لان الفتحه تدل على الالف نحو يا غلام وهذا وان كان واردا لكنه شاذ طيب وارد ነው ግን من الشذوذ بمكان ነው ምክንያቱም ብዙ ፊዕል አለው ብዙ ነገር አለበት የቅድም ራሱ ከስራውን ወደ ፈትሐ ያኡን ወደ ምንድን ገለበት ወደ አሊፍ ብዙ ኢዕማል አረገ እንደዛ ካረግን በኋላ ደግሞ እንደገና እቺ አዲስ የመጣው ፈትሐ ከያ ወደ የተገለበጠች አሊፍን ትመራለች ማለት ትንሽ ያስቸግራል ስለዚህ ዋሪድ እንኳን ቢሆን ሻዝ ነው ያሉት ለዛን السادسة حذف الالف وضم الحرف الذي كان مكسورا من እናረጋለን አሉ አሊፏን አሁን ያ ጉላማ የነበረውን አሊፉን ጣል ከዛ በኋላ መክሱር የነበረውን حرف ደግሞ ምን እናረጋዋለን አሉ እንضمመዋለን አሉ كالمنادى المفرد عند مفرد العالم منادى اكتفاء عن الإضافة بنيتها يا غلام يدقم يا شباب ትንሽ ለብስ ላይ ይጥላል ያ غلام ከተባለ منادى مضاف ይሁን منادى ነኪራ መቅሱዳ ይሁን ይሄ ምንድነው አለ ሰላሉት ነው እንጂ አለዛ ባይኖር ይሻል ነበር ነው
طيب አምስቱን ነው ቅድም የቀራ ነው ቤቱን እንግዲህ የሚያስታውስ ሰው ካለ አምስት ነው እሳቸው ያመጡት ስድስተኛዋን አሁን ያልናትን አልነኳትም طيب እየተሰማችሁ ነው እናቆመዋለን ኢንሻአላህ ትንሽ እቺን ያጀመርናትን እንጨርስና እናቆማለን አይሰማል ግን ቢሰማም ሰዓቱም ደርሷል وانما يفعل ذلك فيما يكثر الا ينادى الا مضافا ይሄ የሚቻለው አሉ በአብዛኛው ሙዳፍ እንጂ ተደርጎ የማይጠራ ስም ላይ ነው ለብስ ስለማይኖር ማለት ነው وحملا للقليل على الكثير እንግዲህ እንደዚህ ማድረጉ ቀሊል ነበር ግን ሙናዳ ሙዳፍ ሆኖ ብዙ ጊዜ የሚጠራ ከሆነ በዛ ላይ ሐምል አድርገን እንደዚህ እናረጋለን فقول بعضهم يا ام لا تفعلي بضم الميم يا ام እንግዲህ ኡሚ በአብዛኛው አሸባብ ሙናዳ ሙዳፍ ሆና እንጂ ምን አትደረግም አትጠራ ስለዚህ ወይ ኡሚ ትላታለ ወይ ያ ኡም ፍላኒን ያ ኡም ፍላና ነው የሚባለው እናት ከተጠቀሰ ወደ ምንድን እንደነሰባለ ይያል ተጠጋለ ይያል ነው ታይ حكاه يونس وقرئ رب السجن እኛ ረቢ ነው እቺ በመጀመሪያቱ ሉጋ ነው እኛ የምንቀራው በአፍሳህናት የተባለችው ረቢ السجن እንግዲህ ያይቱን ጥሎ ኢትጋ ሚል ከስራ ምንድናት ብለናል የመጀመሪያዋ ናት ግን አንዳንዶች ረቡ ብለው ቀርተዋል በዚህ ቋንቋ ረቡ السجن بضم الباء وهي ضعيفة جدا ضعيفة جدا كونت قرآن لا يحمل على الضعيف جدا من كان بضعيف جدا لا على الضعيف حمله يتدرجم رب السجن تبلونه مكرر فإن كان المنادى المضاف إلى الياء معتلا يقدم المحترز ነው እንግዲህ አሁን እንደዚህ ያልነው አጀባ ሙናዳው ሙዳፍ ኢላ المتكلم ነው صحيح الاخر ነው اضافه ምንድናት ብለናል محضانات የስድስት የሚቻለው እነዛ አሁን የተባሉት ሸርጦች ሲሟሉ معتل الاخر كهنا نحو يا فتايا ويا قاضية فليس فيه الا لغة واحدة وهي اثبات الياء المفتوحة እንግዲህ ያ فتايا ብቻ ነው የሚቻለው ቃዲየ ላይ እንሸድዳለን ምክንያቱም ቃዲ መንቁስ ነው ፈታ የሚባለው መቅሱር ነው የሚባለው ይሄኛው ደግሞ ምን ይባላል መንቁስ ስለሆነ አኺሩ ያ ነው ያ ኡጋ ያ الإضافة من እናረጋታለን አምጥተን የሙተከሊሙን ያ እናጣምርና ያ ቃዲየ طيب ይሄ ሙዕተል الآخر ሲሆን أو صحيح الآخر ويدقم صحيح الآخر نبر لكن إضافته غير محضة اسم الفاعل هنا نمثل إضافة لفظي هنا نحو يا مكرمي ويا ضاربي فليس فيه إلا لغتان الزهلاي إضافة لفظية كهنج صحيح الآخر مكان بهن قلت لغة بتشانو متشالو إثبات الياء مفتوحة أو ساكنة يا مكرمي مالت تشلال بالسكون ويا مكرمية مالتم تشلال يا ضاربي بسكون يا ضاربي بالفتحة يتشالال لالو صحيح الأخير كهنا قلنا إضافة ومحضة كهنا يذكروا تنقدي قدم لاي بيتون قريتشالو يتصافون ማየት ነው ከአብዲ አብዲ አብደ አብዳ አብዲያ አምስት ነው የዘከሩት ይቺ አብዱ አልዘከሯት አብዱን ዘከሯል አልዘከሩም አልዘከሩም ምክንያቱም من الضعف ومن الشذوذ بمكان ስለሆነ እሳቸው አልዘከሩም ሹራሖቹ ዘከር ሊያደርጉ ይችላሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله